دوستای گرامی سلام، خدا کنه جور و صحتمند باشید. امروز تاریخ 27 عقرب سال 1401 که برابر با 16 نوامبر سال 2022 میشه. دیگه دوستا، در منطقه اولونقده بوسه پلی که در سرک غجور و الی انگوری، ای پل امروز ریخت کنن. دیگه با ما باشین. اینجی دوستا، زیادتر دوستا که میگیرنین آشاره از امزی منطقه. دیگه ما بخششون ویدیو می‌گیریم، شما با ما همراه باشین. پولم در او ریخت میشه. دیگه ببینیم چی رقمی ریخت. آقای عالمی صاحب سلام. سلام علیکم. خوب هستی؟ بخیر، جان جوره؟ بخیر، جان جوره؟ آقای عالمی صاحب، امروز دیگه بخیر پل ریخت کنین دیگه. انشاءالله امروز همی قوم ما تصمیم گرفته که همی بتون ریزی زیره امروز تمام کنه. خب، کټه کارش هم همیه دیگه. طور حشر. همو تو رضای خدا خیلی جمع شدن. خب. امروز بتون ریزی ازی امروز تمام کنه. بسیار عالی. چطور کار، چی رقم پیشرفت داره ننره؟ دیگه با بازوهای توانمندی جوانان سیل نام خدا که با چقدر بشاشت و خوشحالی و ذوق و شوق زبسته دیگه اونو فرغونا رو پر کده میره خالی کده رایه. بسیار عالی، بسیار عالی. دیگه کارایش امسال نمیشه دیگه، به نظر میاد شده. دیگه کارایش که کم کم سنگکاری پایین سرک منده، پشتی سرک، طرف پل که منده. خب. نمیشه زمستان، برای بهار تصمیم داره که انشالله او دو طرف سرک رم بهار کار کنه، اول بهار. درست. امسال موتر از بله ازی نموره دیگه؟ انشالله موتر موره. موره؟ یعنی این طرف رو مندزنین؟ فقط روزایی که همی آره. چوکات ازی کنده شنه، بتون یک مقدار جوش کنه، دیگه آماده برای رفتن موترها. بسیار عالی. اصل بعد از ریخت کس کار زیادترش کس ای طرفه، نه؟ این طرف فعلا که سمت شمال از پل میشه. خب. کار خیلی زیاد داره و سمت شمال او طرف شیله که سیلبند رای زمین را بگیره، چند متر سنگ کار داره. خب، کدام طرف؟ این طرف؟ او بغل شیله. خب. آره، این چون او یک رقم مسیر تغییر پیدا کرده، نه؟ مسیر او یک کمی تغییر کرده. باید این سنگ مو تصمیم داریم که بچینیم به خط، به خاطر که جلوگیری از تخریب زمین. زمین. خب، یعنی امی طرف که کمره یا اینمی طرف شما می‌خواین پای پای زمین را سنگکاری کنه. موتور استاده. آره. اینمی بین از زمین درختا که در حدود یگان 40 متر، 50 متر. خب، سرشیوی. 2 متر سنگ چینده شنه. ارتفاع 2-3 متر، طول هم 30-40 متر سرشیوی. 40 متر، ارتفاع 3 متر، 3 متر. او را هم امسال انجام میدین؟ او را برای بهار، نه امسال نه. برای بهار. امسال فقط ایره راه موتر را جور کنین دیگه. فقط هم راه موتر جور شده که همی آب زمستانی مردم عابرین و مسافرین اذیت نکنه. بسیار عالی. همه چیز تکمیل دیگه آقای عالمی صاحب. سیمنت و ریک و انواع و اقسام ریک دیگه، ها؟ انشالله کار امروزه دیگه. نه، امروز خو تکمیل همه. آره. فقط این سرکی که پالوی سرک مان سنگکاری لبی شیله مان، به خاطر ازی که مو امی نفرای سنگ شکن مو یک مقدار کنکاری کدن، سنگ آماده نتنسته کنه، اوشم مو کار می‌کنیم. امسال از یک سو کمک ناوقت هم شروع کردین، نه، کار را؟ ناوقت هم شد، یک مقدار ناوقت هم شد. ٹھیکه‌دار گیر نمیماد. خب مشکل دیگه هر کار. یک مقدار ریگ از این آقای عالمی صاحب از مالیزیا ما شنیدیم که آوردین. یک مقدار ریگ، یک دو سه پیره موتر بنز و کمار از مالستان آوردن. خب، از او رقم ریگ در اینجا نبود؟ بود، در لومون بود، ریگش یک مقدار از خام بود. خب. همه انجینیرها، کسایی که دست‌اندرکار پولن. اینا او رو قبول نکردن. باز د ای ریگولیشن چلجوالی رفتی. او شرکتی که همی سرک جور منن، اونا ندادن، گفت او ضرورت دریم. مجبور شد رفتیم از مالستان، دو سه پیره د بنت‌کما، دو سه پیره از مالستان آوردیم. خب، امی ریگای کلان کلان چره دیگه؟ ریگای چارمغزی و بادامی و نخودی را از مالستان. ریگای میده شی از منطقه پل ابولومان آورده. خب، از همی منطقه. از همون منطقه پیدا شده دیگه. پشت پل، از همونجا آورده. البته از مالستان هم که آورده، تونی 800 روپی فقط ریگ خریده اونجا. تونی 800 افغانی. 800 افغانی خریده. حدوداً چند تون را از اونجا آوردین؟ از اونجا در حدود 36 تون ریگ برده. 36 تون ریگ که شامل سه رقم ریگ میشه؟ سه رقم ریگ. بسیار عالی. چه چاشت کارگرا آقای عالمی صاحب کی سر شه گرفتین؟ چی چاشت، دست از برادرها درد نکنه. دوستایی که مسافرن، از وطن بیرونن. آره. در فکر از کار بودن. ما تصمیم گرفته بودیم، گوسفندم خریده بودیم. خب. که برای روز اشر بتون ریزی دیگه از این گوسفند استفاده کنیم. باز برادرها همکاری کردن و یک مقدار پول فرستادن که نان از این اشر که در حدود یک 50 60 نفر میشه. آره. شاید هم بیشتر 50 60، یک 40,000 افغانی رایی کردن که ما او را از بازار رفتیم، برنج آوردیم، میوه آوردیم. نان آماده از هتل؟ نه خیر، گوسفند یک دانه ثابت. مواد خام آوردیم. هم خریدیم. خب. یک کیسه سر پل حلال کردیم. خب. یک کیسه هم همیش در خانه حلال کردیم. گرفته آورده، ده منبر هم او را پخته مونیم. وقت نان انشاءالله اگه فرصت شد ده منبر موریم مخوریم، اگه نشد ده ظرفای یک بار مصرف سر پل میریم. آره دوستا، هوش کده. بیبره اصلی اینجا. در زمان لازم از این استفاده نین. نگه والا چرا این کار اونه. او که در کار نشه فعلا؟ در کار، اینا چند گاڑی. در کم سیمنت که بالا مد، بعد از چالان منه. بسیار. دیگه اینی منه که استه بخش کارگرا، چای منه دره. کارگرا یک مقدار زیادتره امروز آشار. باز اموتو در نوبت مایه چای مخوره و باز یک دایش که چای خورد پس مورن سر کار. اموتو در نوبت مایه چای مخورن دیگه. خو دوستا ره خدا خیر بده دیگه، کارگرا رو درو تقویت منه، هم از کیک و شیرینی و آب میوه و چای و همچنان غذای چاشت دیگه، همه شی دوستا همکاری ده. دوستا در حال ریختی پل کلوده. اینی ریگ را، ریگی چارمغزی دیگه، ایر از مالستو آورده، همراه اونزو ریگ نخودی، همراه انزی ریگ نخودی و اینی ریگ هم که ریگ بادامیه. ای سه رقم ریگ را از مالستو آورده، از ریگریشن مالستان. ده سه گاڑی دو بوجی سیمنت چونه؟ والا خیلی پر سیمنته. اینی یک گاڑی، اینی هم گاڑی دویم شی، اینی هم گاڑی سوم شی. ده سه گاڑی دو بوجی سیمنت. برو، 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 برو. اینی یک بوجی، اینی هم بوجی دوم. ده سه گاڑی ره که دو بوجی سیمنت گرد مونه. بسیار سیمنت شی دیگه، قوی سیمنت تو مایه دیگه، پر سیمنت مایه. خیلی محکم مایه ای پل. دوستای گرامی، پلی که اینه توسط همکاری شما دوستا به این مرحله رسیده، پلی بسیار خوب و بسیار قوی و مستحکم است که امروز درو ریخت مونه. دیگه طول ازی پل همو رقم که در ویدیوی قبلی گفتیم 14 متره، هم عرض شی هم که است 5 متره، بر شی 5 متره و ارتفاع ازی پل از کف رودخانه تا بیما ره، تا خود چد پل ره 4.5 متره دیگه. آقای ناصری. بله. خسته نباشی. زنده باش آقای. جان تو جوره، بخیری؟ شکر، خدا تو را اجر بده انشالله که درد بچه های خو را نگیرنی. امروز آشار هم ده دیگه. امروز آره دیگه، معظم آمده بینیم که دیگه به صورت حشر آمده بینیم که کار مونین. درست، زنده باشین شما. یا حشر عمومی هم ده اینجی. زنده باشی. شما گلمالنین دیگه؟ ما کس موسایم گلمالن. خا خا، گلماله مزنین. بسیار عالی، موفق باشی دیگه، در کارهای خو برس. تو همگی توفیق بده، برادر صحیح راستا خدمت کنن. زنده باشین، سلامت. این لولا رو که در بغلای پل که هست، همی آبرو دیگه، نه؟ آبی خود پل. او باران ماران که. آره، آره، آره. گوش کو، گلا، یک بیدرس زنه، نه، خود گاڑی بله بودیم، بیا که نام کرد. اینا کمبود مینه بیدرس زنه. البته دوستا، کانکریت درو بیبره مزنه. ای دور سیوم است که دمی منطقه درو بیبره مزنه، دور سیوم. قسمت‌هایی که سیمنت‌هایی که در زیر افتیده، اوره قبلا بیبره زده. امکان بگیره. خب دوستای گرامی، دیگه ساعتم 10 کم 3 بجه دیگه، 3 بجه بعد از ظهر. هنوزم نان چاشت نخورده کارگرا. به محضی که کار ریخت پل خلاص شنه و دوستا باز ده منبر موره که نان، آمادگی نان ده منبر گرفته شده، باز ده اونجا میره نان خوردن. این چوبار هم از خاطر پلاستیک، شو ایره پلاستیک پوش کنه، دیگه یخ نکنه شو. او نشد، او هم کش بسک ده. نه، روز کردیم. او نکسه دیگه حالی. نمیشه، کش بسک ده. حالی زیر جو پول از من. از اول کش بسک ده. نوش جان. ساعت 4 بجه نان چاشت موخوریم. گشنه نشتین قدر؟ خب. از یک تقویت کده چی موری امروز، قدر تقویت شدین. خدا قبول کنه. بخش کس که شمور تقویت کده و نان چاشت دیده شموره. آقای رضایی صاحب، پل ریخت شد؟ بله، آقای محمودی صاحب، پل خلاص شد بخیر. خب، بخیر خوشی. نان چاشت مخورین در او دیگه. نان چاشت را، آره دیگه، بیگاه. خب، خدا قبول کنه بخش کسی که نذر کده، نیت کده، کمک رایی کده. کمک کده. تشکر مونیم ما. خیلی ثواب کلیگی. سلامت باش. نوش جان، مو مزاحم شیم، شم نان خو بخورید. چیز خیلی پخته‌ک ده آقای ناصری بلده شم. آقای رئیسی بلده شم. قابلی پخته‌ک ده آقا جان. قابلی، آره. دستش درد نکنه. نه، دستش درد نکنه، خوشمزه. ده این که گردن کنین. الزاده بایر بالانداز بایر اینی مینجی. خب بس دیگه. رضایی صاحب، شمو هم آشار بودین امروز ده پل؟ خب. انشاءالله. شما هم سلامت باشین که امروز آشار دیدین. زنده باشین. آته رحمت لالای، چطوره مزه بریانی، چطوره؟ آقای رئیسی چی رقم دم کده؟ دست آقای رئیسی درد نکنه، واقعا خیلی زحمت کشیده. خب. منتها خداوند این دوستایی که امروز زحمت کشیده یارم خدا خیر بده. بله، مخصوصا بتون ریزی از این پل قلوده. آره. سهم گرفتن. کار کټش دیگه خلاص شد امروز. کار کټش خلاص شده. فقط کارای دیگه‌ش مانده، خوشم به خدا به مرور زمان انجام میشه. توکل به خدا. آره. سلامت باش. مزاحم نان خوردن شما نموشیم دیگه، نان بخوریم، نوش جان. خب دوستای گرامی، امو رقم که مینگرنین دیگه کار از این پل رخت ختم شده او دوستایی که اینجا کار می‌کردن همش رفتن ده مسجد نان خوردو. دیگه آفتابم غروب کده، کار پلم تکمیل شد انشالله که. البته ای پایای بغل شی کسی بعدا ریخت میشه دیگه. محافظای بغل پل. آره، 2 روز بعد انشالله. آره، این سیمنت خود پل که گرفت، بعد از او باز وایش ریخت میشه دیگه. دوستای گرامی، تشکر مونیم از اینکه تا این لحظه مو رو همراهی کدین. دیگه ای بود از رختی کار پل علم‌قده بوسید که بازار غجور ده بازار انگوری وصل مونه از بله از این پل. دیگه تشکر مونیم از همه شما عزیزان که تا این دم با ما بودین. ویدیو هم اینجا به پایان می‌رسه دیگه. خداحافظتان.